هذا ميت ولا نايم العجي؟ ابو سلطان، ابو سلطان. ايش بيك؟ شلون نايم هيك؟ حط راسك هين هين. الغنم سرت. غنم شنو يابا؟ حط راسك هين الله ياخذك بس الغنم. شوي الله يلعنك ويلعن يدك بالحديده. ايش بلاك؟ ارد اقول لك ابو سلطان. ايش تقول لي يا مالك بالبين؟ انت لسه معك سكر زين؟ اي والله يا اخوك اليوم 7000. الله ميت وارتاح منك ومن غنمك. وليش يعني وش انا مسوي لك؟ والله انت عارف دحج اريد برقص انا. اقول هالسنة مربعين لا تكلمني. ربع كلبي. اريد بركس خيو، اريد بركس هاي الغاطره هاي بيها غرف خيو. والله الحين وجهك وجه بركس انت. اي كل نهار بشموس انا يا خيمة مع عمود تخب عليك. لا خيو انت جبت لي هاك السنة خيمة قاعد ادخل فيها. شوف يا رجل والله ما لبسوها السعوديين، ما لبسوها تفاليه ب 2400 اخذتها لك. هاي انت جبت لي اياها؟ اي انا جبتها. من هو زاد؟ صلاة محمد عليه. من هو؟ يقول هاي جبتها من سوريا مصخة. لا يا رجل انت جبت لي صناعية. هذيك مبطي المريعة نتفها وخربها. يعني والله. قال قاطرة، ايش تبي انت؟ اريد غاطرة خيو. هاي خيو بيها غرفة دحج، هذا بيها رعيان هنا بسدنا خيو، رعيان شنو هذا؟ عقله خيو. اي دحج والقرآن جخة. دحج بيها غرفة خيو، بيها تكرم خيو، حمام هجدانة، بيها دش خيو، دش مروش هجدانة يعني تروش بيه. وبيها دش تلفزيون. ابى اسالك سؤال. ايش بيه؟ ايش بيه؟ بسوريا وانت روشت مروش بجدح وفوق راسك. لا بسوري. ايه لا بيخ. لا قل لي بعد بقصر ساكن هنا. ايه بقصر والله. كذا قمت ازلخ عندي هنيا، خضير عندك هنيا وهالخيمه مع وتخب عليك. والله ما جاء. اقول مربعين هالسنة لا تكلمني. ربيع ما شاء الله. اللهم صل على فارس الصفاره. إيه مو قاعد ارعى منها خيو انا. ترعى منها؟ ايه. وهالخيشه اللي مليانة فطوراتها. ما ابي كل خيشه. ما تعقب. ما يعقب شهر بالكوارث. العجلة.